بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ورحمۃ اللہ تعالیٰ وبرکاتہ. امید کہ شوہر جوڑ وش میں اللہ شوہر صحت اور عافیہ بھی دم مرچی پتہ شوہر سوال مزرت ہیں واجہ خدمت حاضر ہم اور چونکہ براتنی کو میں ایک درخواست دیشیں کہ شوہر سوال آگے رادے کا مشوہ انتظار پہ کہنے لگتی برات میسج رادہ دو گھنٹہ بعد کچھ سوال جواب نیت کا ایشن ماں ویکلی صرف پرائیڈے کا ریکارڈنگ کا واجہ کر رہا تو ہمیں وسطہ شوہر جواب سوال کے راہ دیں انتظار کریں گوارے براتی بھی تاکہ پتہ جو میں ریکارڈنگ پہ کرنا ریکارڈنگ کے بعد ویڈیو ایڈیٹنگ پہ کرنا ایڈیٹنگ کے بعد وشو میں کر رہا ہے ان شاء اللہ تعالیٰ. السلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام و رحمۃ اللہ. وجہ جوڑ وش برابر اللہ فضل کرم. وجہ ایک سوال بحرینا چی یک براتی ہمارا سوال کو تھا آوشی کے انچو کی یک ملک کے استے ملک کے جو استے سربراہ آوتی عوام میں ذمہ دار ہے قیامت جواب دو کہیں اور ہمیں اور کے فیملی جو استے سربراہ ہیں جو استے اپت بیتے ہیں آ جو استے جواب دو کہیں قیامت اللہ سبحانہ تعالیٰ کی فیملی چون چلائیں تھی ذمہ دار چون بوتا ہمیں اور ایک براتی ہوتی گوارانی ذمہ داری تو بولے میں معاشرت کو ایک نظام بنے تھا کہ مردوں کو ارکو دی قبرہ وہ وس بھی تھیں آخر یہ گب صحیح ہے کہ ارکو دی قبرہ وہ وس بھی ذمہ داری دیکھ رہے مزدوری. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین نبینا محمد وعلی آلہ واصحاب اجمعین. یقیناً ان چونکہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم حدیث ہیں کلکم راعین و کلکم مسئول عن رعیتہ شما ہر یک کے ذمہ دار نگہبان اور قیامت شمارہ ہر یک کیا ہوتی رعیت بارہا سوال کنگ بھی تو ہمیں بڑا اللہ نے بھی فرمایا کہ حاکم وہ تھی عوام ذمہ دار ہیں کہ آئی چند حقوق ادا کہاں آئی چند ضروریات پورا کہاں ہمیں بڑا استاد ہوتی شاگردانی ماتفت ہوتی چکانی مرد ہوتی جنین ہے برات مستر مردوں ہوتی گہار وما کستر ہر چکائی دس چہرہ اہانی ذمہ دار ہیں کہ اہانا شر تربیت بھی داں اہانی اخلاق کا شر بکاں اہانا دین اسلام سے کارینیا اور اہانی زندگی ہے دین اسلام مطابق بغازینی حاصل یہ مسلمان خطاب اللہ تعالیٰ خطاب کا نگاہ انچو قرآن مجید و آیات قو انفسکم یا ایہا الذین آمنوا قو انفسکم و اہلیکم نارا اے مومنا شما ایمان آورتا و تارا و تی جن و چکاں چی جہنم آسا بھی بچا رہنے دا چی معلوم بھی کہ ہر مسلمان مات فیت یا برات یا استاذ یا حاکم درست نسرا یہ ذمہ داری ہے کہ آوتی جہل مردم ہر چی کی ہستند آہانا چی جہنم آسا بھی بچا رہنے مثلا ذمہ داری ہم شیں کہ و تارا چھ عمل مکن کہ تی عمل ترا جہنم میں داخل کرنے کے سبب بھی بنی یا چھ عمل ایک تی چوک کو فرزند کا نگایا تی ہما رشتہ دار کا نگایا تو خاموش ہے آئی سرا اور آ جہنم روگان تو ہچ نہ گشے قیامت اللہ تعالیٰ ترا جست کا چونکہ یکی اکشن سال ہے یکی اکشن مسلح سالح ہمائیں قوت نیکن کار کا یا کسا کار نہیں مسلح ہمائیں قوت ہو نیکن کار کا اور دیگر اصلاح ہم لوٹی اللہ ہمیں مطلوب ہیں سالح ہم بو مسلح ہم بو چونکہ حدیث ہستیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ملائکہ حکم دا برے فلان بستیا تباہ کنے تو ملائکہ کو دا اشتن تن نیکن مردم یکی اللہ بندگی بات تا کنے گا ہنگو یا اللہ ادا و نیکن صالح مردم ہست تو پہنتی بات اللہ فرمائے اول ہمشیہ الٹا بکنے رندا آدگرہ سے پرچک اے وقت صالح کا نگائیں لیکن کسی کار ہے کار نے دنیا ہر شرابی اشمنا کار نے اسی اے سال ہی منا منظور نہ ہے کہ اللہ تعالیٰ اصل چیز مسلح ہیں کہ انسان اصلاح بھی کہاں ہوتی جندے ہوتی چکانی ہوتی اولادانی اے گف کے حرکت قبر وت یقینا حرکت قبر وت وفسی بلے قبر وفسگا چ فیسر ذمہ داری اللہ داتا کہ قبر روگا چ فیسر سمجھا نا تو اتباع و قرآن سنت بھی کہاں مسئول کے تئی طرح گش گائیں ترا تنبیہ کا نگائیں تو باید ایک افا گوش بدار اللہ تعالیٰ فرمانی شر مرد ہما کہ استمعون القول فیتبعون احسنہ کہاوتی ہما مردوں میں سوچ دیو کہ گپا گوش داری اور آئی ہما شرریں گپا گڑا زوری کہ گپ زورک بارے فرما خیر ہیں یا خیر نہیں البتہ اللہ تعالیٰ چی ہست کہانا خیر کارانی ہے تک نبی کریم صلی اللہ علیہ وسلم چ مستر مسلح مردم نیستت بلے فدا ہم آئی گف آئی جند ناکو نزو جند قریبی رشتہ رہ نزو بلے اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہوتی نصیحت ہوتی دعوت الندا تو ہوتی نصیحت ہوتی دعوت المد حتی الامکان کوشش بکا ہستن ماتفت کہ آچوک اگر راہ راستہ نہیں آئے گائیں تو ماتفت بزان کے اگر منی لوگ درائے گا منی بائیکاٹ آ ای چوک بلکہ شر با جہنم میں بچہ اڑ آ بائیکاٹ اختیار بکا چی لوگا در بھی ہے چاہے ایک فرد دے
اب شما گمنی حبر نظور شما نماز نہ کنے شما اوتی لباس شریعت مطابق نہ کنے شما بازار فدیم یلے تو گون جنکان گون بچکان چو ہمرا ہے جوا کمار کنگا ہے اگر شما اے رویا روگا قیامت منا خدا جو استکام ما قیامت شما مسئول اڑ مش مارا یلے دی وازان شما من روا سمدار چوک سمجھی میں فد درت پمی واستک ما خدا نا فرمانے اب تو بیا انشاءاللہ ما تی اپ فزور سمجھن اگر شیا چی باوجود نیت گڑا اللہ تعالی فتا جو استنا کا بل حتی الامکان تو تی چوکا جہنم آسا بھی بچ چارے چونے کا اسمت قبر وقت افس تو سے خلاص منا کارنے اتی ترا اگر دوست ہیں جی ہاں ائے تو لوٹے جہنم مرو کجام ذرائق تو لوٹے ائی کا واسطہ کرامت بھی ائے جہنم آسا بروک اگر تو ہچ نہ ہوشے قیامت ہمیں چوک ہم ترا غریباں نگی کہ دنیاوی اعتبارہ تمنی تمام فرمائش پورا کتا دینی اعتبار میں خدا نا فرمان تن تو من ہچ قسم تنبیہ ہی نہ کو تو تر حاجی سمجھے مولوی سمجھے تبلیغ اچتے اوی دا چوک بے فردیاں چوک بے نمازاں واجہ تبلیغ کنگا ہے واجہ وقت سمجھے نا حاجی او تر حاجی گشگا ہے قیامت ہم جنے ہیں گشی پرچہ تو من نماز فاد نہ کو پرچہ تو من تنبیہ نہ کو اگر من ناروش سور ہوتے نا یا لوگ تو کا دیکھ چیزیں خراب ہوتے ہیں تو من طلاق دم کی دا اور نماز باریا بے فردی باریا تو ہچ قسم اوڑے نہ کو ان شاء اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں صحابہ کرام جن آدما ہوتی مرد وصیت کو تنس صحبہ عبادت کا شمار رزق کے حلال تلاشا رہو گائے بچہ میں لوگا حرام نیارت کہ ماں شدین لافہ ہوتی لوگا وفسیں واب کفیں بلکہ بل اے نہیں تو حرام بیارے مارا بوارے نے قیامت ماں جہنم میں آسا سگت کتنا کنے تو مارا کارے دیا و حرام بوا قیامت اللہ مارا جہنم بکا ماں ترا منگریبانہ کرے کہ میں آروک تو بھی تگے سمجھے نا تو ادا چی معلوم بھی کہ مات فتا ہوتی فرزند نصیحت کا نگی ہیں اتل امکان آبزاں کجام قسم بائی کاٹے اگر آ فرما کارآمد بھی تم ان چوک راہ کایا بائی کاٹ بھی یا ود در بھی ہے یا چوکاں لوگا در بھی کہاں یا چیزاں مزوری کجام آنو پیسے ہم حکمت بچا کجام اندازہ کا یہ کارآمد بھی ہم اندازہ تک آئی ہے جہنم میں آسا باید بروک یہ حکم اللہ رب العالمین ہے یہ مات فت کے خاموشاں مرچی باندھا ہے چنا گشاں کہ وجہ چوک خرچی کہاں یا بل آئی دل تباہ خرچی کہاں ہجوڑے ہنو گنڈوئے تربیتی چی گنڈوا شروع بھی ابتدایا تربیت شروع بھی نہیں کرندا مزن بھی تھی خبر نظوری چی ابتدایا اوشی بھائی یہ لباس ہوگا بھائی یہ لباس سمجھے نا میں لباس نہیں کافران لباس ہیں مارا خدایا ایوڑے لباس ہی داتا چی گنڈیا تو آئی تربیت آبید ہے جانے کو ٹانگا چی گنڈیا چیر بھی دے گنڈیا آئیا پردہ سے کاریں دیما روے دیما ہوتیا چھیڑ دے پرچہ چیر بھی دیا میں اللہ حکم ہے میں رسول اللہ حکم ہے مارا قیامت خدا جست کا یہ چیزاں منا بھی دے موبائلہ منا بھی دے چیزاں بھی دے بہت تو گنڈو یہ ہنو چیز تھی واسطہ کارآمد نہیں تھا تو استعمال نظان ہے تو جائز و ناجائز نظان من ترے چیزاں نہ دیا یہ چیز پر تو حرام ہے تو غلط استعمال کرے آئیے طرح روک گئی ہیں تو مہیا کن گائے ہر چیز کن گائے ان بعض انچے ماتفت معاشق نگائے اللہ رحم بکا انو نے تو کا اصلاح سک گرانے جی پرچہ ماحول ہنچو خراب ہیں کہ یہ چیزاں ماحول ہما اندازہ خراب کو تھا کہ تو نظانے آج تو دات گا تو بڑی ڈوٹیا ہے بڑی ڈنہ ہے بڑی آج چھ چار گایا کجاں وڑا رو گایا کجاں وڑا اختیار کن گایا لباس چمدہ زوران ڈیزائن چمدہ زوران بارے حلال ہیں حرام ہیں پر قدر کرے چار دلو چمدہ زور گایا اور آپ شمجہ فروانے گنڈوے نہ قیامت تو مسئول ہے تو یہ چیز دات گا روکے گی ان طرح ہر صورت ہوتی چوکسی جہنم آسا اگر نہ طرح بھاگوں قیامت اللہ تعالیٰ وجہ ایک سوال اس سے کہ ایک براتے ہونا سوال کو تگا میسج کو تگا کہ یک واجکار استے ما حاجی گشن حجے کو تابی واجکار ہے جو استے بلے معاشی پشتہ نماز بھی وان گایا بلے یہ روتے پیر زیارتہ پیر زیارتہ روتے تو عالم معاشی پشتہ نماز وانا یا کہ نہ جائز ہے یا کہ جائز نہیں